شفنا كاش حاجه مسليه ولا مرفهه. Une fois de plus, je vais faire mon analyse. Hadra bzaf, et c'est pas parce qu'on en parle beaucoup et que tous les jours on s'apitoie et que tous les jours on fait semblant d'être offusqué. Je vois des gens qui ont 4 heures d'émission tous les 2 jours. Et personne pour leur répondre, hein. C'est-à-dire qu'ils parlent quand même, c'est un jeu de rôle. Il y a un réalisateur qui est là, donc toi tu as tel rôle, moi je vais dire ça, toi tu vas répondre ça, mais ils servent à rien du tout. Ils n'apportent rien du tout, ils broient juste du noir. Et ils parlent tous les 3 jours. À un moment donné, quand tu parles. Ça s'appelle brainwashing. Tu laves le cerveau tous les jours, il n'y a personne pour leur répondre. Il n'y a personne qui vient leur répondre avec arguments, éléments, solutions, et les projets, tout ça. C'est ça qu'on veut voir, nous. Ne viens pas dire qu'il n'y avait que toi, et qu'après toi, c'est le désert, ou après ta politique de la terre brûlée, et pourtant ces gens-là n'ont jamais rien fait, absolument rien fait, les facts, ça c'est des faits. Donc la formation. Je prends un exemple, je sais que je vais m'attirer des trucs, je vais faire la pub de quelqu'un, on va dire une fois de plus, il est lié à ça, dites ce que vous avez envie de dire. Moi je sais qu'à l'unité, je dis quelque chose de pragmatique. Il y a un petit quartier d'Alger qui a décidé, avec des hommes, de créer un club avec une philosophie d'académie, de formation. Ce petit quartier qui est devenu un club de première division s'autofinance, crée son centre d'entraînement, sans subvention, je pense, de l'État. Je me suis un petit peu intéressé à la question. Travaille avec les enfants, fournit les joueurs de l'équipe nationale, transfère des joueurs. Mais ça, on lui jette je parle de Paradou évidemment, je parle de Zetchi, c'est un ami, pas de problème, c'est un ami. Mais je parle pas de l'ami là, je parle pas de ça, moi je le connais d'où, Zetchi, je l'ai connu le jour où j'ai signé mon contrat avec la fédération. Apparemment, il ne me voulait pas avant un truc, pas de problème. Donc c'est pour vous dire, j'ai aucun lien d'autre que l'amour qu'on a du football, et c'est un ami parce qu'il y a cet amour du football. Il était devenu mon président de fédération. La c'est quelque chose d'autre. Là, je parle d'un élément, jugez juste cet élément factuel. Une personne a décidé de former avec. Il fournit aujourd'hui, on a Hicham Boudaoui, on a Rami Ben Sebaini, on a Zorgan, on a Attal, on a Ben Sebaini, Qadri. Vous pensez que je les prends parce que c'est. Si aujourd'hui je ne les prenais pas, peut-être vous m'en teniriez rigueur. Comment tu ne prends pas un Hicham Boudaoui aujourd'hui qui est un joueur. Comment tu ne prends pas Attal quand il était à son niveau? Comment tu peux ne pas prendre un Ben Sebaini? Comment tu peux pas prendre un genre Kadri Zorgan aujourd'hui qui sont en train de progresser, d'évoluer? Comment on pourrait ne pas les prendre? Ça s'impose, la sélection s'impose d'elle-même. Donc, c'est un micro-modèle qu'on pourrait mettre ça à l'échelle nationale. Hadja li temshi. Comment on s'en inspire pas? Je veux dire, on est mauvais à ce point-là. Quelque chose qui fonctionne, non, on va faire des plateaux, on va le truquer, oublie la personne, oublie juste le fonctionnement. Demain, je suis sûr et certain, on a gagné une Coupe d'Afrique avec Youssef Blaili, avec Bagdad Bounedjah, avec Djamel Belhamari, tous ces joueurs-là. Il y en a au moins 5. Il y a la moitié de l'équipe type qui se sont issus du championnat. Vous pensez que je connais très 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 bien, je sais le potentiel qu'on peut avoir. Demain, ça peut être tout le contraire. Si demain on se met à former réellement avec la qualité de joueurs le potentiel est là, on a le football, on n'a peut-être pas ça, mais le football on l'a. Il faut juste de la formation. شوف البوطو هذاك نحي جدي وضربني به للراس يرحم والدي. الإعلان عنها في بيان كان واضح منذ أشهر. المفتشية العامة التابعة لوزارة الشباب والرياضة سنة 2022 باشرت لجنة تفتيش مكونة من مفتشين مركزيين، يعني دي انسبكتور سونترو يوم الأحد 23 أكتوبر. عملية مراقبة وتفتيش معمق لتسيير الاتحادية الجزائرية لكرة القدم، كما ستمس كذلك عملية تفتيش الرابطات التابعة للاتحادية على غير الرابطة المحترفة الأولى، رابطة الوطنية للهواة والرابطة الجهوية، وستشمل عملية التفتيش والمراقبة التسيير الإداري والمالي والمحاسباتي لهذه الهيئات. انتهى البيان. أين هي نتائج
هذه اللجنه التي التي اكتوبر. لا في عندهاش اكتوبر بزاف. بدات 2022 كملت الخدمه تاعها من آه، اكتوبر كملت. اكتوبر يا سي رشيد، اكتوبر، نوفمبر، ديسمبر، جونفي، فيفري، 5 ومارس شهور. راح يخلص 1 افريل يوم السبت. 5 اشهر. هذه اللجنه ما راحش تكون في الاتحاديه الجزائريه لكره القدم باش دير لك يقال بانه اللجنه قامت بعملها ووضعت، وهذه معلومات مؤكده، وضعت ما قامت به او الدوسي تاعها والرابور تاعها التقرير، وضعته على مستوى وزاره الشباب والرياضه. بما انه فيه وزير جديد نتمنى ان نعلم ويعلم الراي العام الرياضي نتائج هذه ما قامت به هذه اللجنه، لانه في حديث على خروقات ماليه كبيره جدا خاصه اثناء الكوفيد. الكوفيد كره القدم كانت متوقفه، وقضيه اديداس، البعض يتحدث على قضيه اديداس والاموال التي ضخت للاتحاد الجزائري لكره القدم انذاك. اين ذهبت هذه الاموال؟ اين ذهبت اللباس الرياضي لاديداس؟ ونقطه الاستفهام الكبيره اللي مازال ما فهمتهاش انا لحد الان، فيه تصريح لرئيس الاتحاديه الجزائريه عبد الوهاب زفيسف الذي اكد انه الجزائر او المنتخب الوطني والاتحاديه سوف لن تتعامل مستقبلا مع اديداس، لانه راه نجيبوا لا ماتير او الماتيريال نجيبوها كابا، انا نجيبوها كابا كانه بزنسيه. قال لك خلاص ما نزيدوش نتعاملوا مع اديداس، وعندنا اسماء اخرى ستتعاقد معها الاتحاديه. اسابيع بعد ذلك اديداس هي التي تعاقدت مع المنتخب الوطني. نقطه استفهام، رغم انه كان فيه تصريح رسمي للسيد زفيسف. دوك اللجنه هذه نتمنى ان تعلن الوزاره الشباب والرياضه عن نتائج هذه اللجنه رشيد وسمير، لانه الامر اصبح مخيف. هذه قضيه انه نديروا لجان تحقيق ولجان تدقيق، نروحوا نجيبوا اللجان ونحطوا الملفات توضع في الدرج وتغلق عليها، ولا حبينا نقتلوا حاجه نديروا لجنه تحقيق. علاش درنا هذه لجنه التحقيق؟ سيكي في دي زانومالي، سينو ما نديروش لجنه التحقيق ونراهم النتائج تاع لجنه التحقيق. أنا نظن أن أصبح شيء معروف في الجزائر باللي كي نحبوا نسيو ان بروبليم نديروا له اون كوميسيون لجنه التحقيق. والله يا رضوان باش كانوا قادرين ما يديروش كوميسيون دونك. لا مي باش ينسيوه كي يقولوا لك رانا نديروا كوميسيون دونك وهذيك تقعد عامين 3 سنين شاك فوا يقولوا لك اون توكا شاك فوا كون ابل اون دي مازال. المهم انا مستاء كثيرا من نقص الشفافيه تاع وزاره الشباب والرياضه. ليس هكذا نتعامل مع الاشياء. انت درت ان كومونيكي قلت بلي يا ان كوميسيون دونكات، لازم من حق الراي العام الرياضي او العام الجزائري باش يعرف نتائج لي كونكلوزيون، يعرف كاين اللي يعرف واش كاين ما كاش نقولوا لهم يعطيكم الصحه. هذا النقص من الشفافيه بالنسبه لي وهذا سا مونغاج كو مون افي، هذا تواطؤ. هذا بور موا سي اون فاسون يدرجوا على امور بالك خطيره صاريه في هذا الموضوع. على الوزير الجديد ان يعني ينحي هذا الالتباس ويمد لي كونكليزيون هذه تاع يقال انها في الوزاره لازم يمدها واذا كانت فيها شبهات ولا امور خطيره لازم تحل الى العداله، ولكن الراي العام من حقه يعرف واش كاين، سينو سا ديفيان دو لا كومبليسيتي. انا مانيش متفائل سوليسي دو سيت افير. لماذا؟ لان الجزائر في كل المجالات نبقاو في الرياضه احنا. معليه عندما اليوم كونت اون فو نوايي سون بواسون اون فو بويي لو بواسون دون لو. هذه هي الاكسبريسيون. اليوم نديروا لجنه تحقيق ونشاطوا الراي. لا لجنه التحقيق نورمالمون لجنه التحقيق اليوم والتدقيق صح سي فري. il faut informer l'opinion publique de l'issue de cette enquête. il faut pas كيما تفضلت وقلت قبيل نديروا لجنه انكوات ومن بعد نديروا لي ريزولتا ونرميهم في التيروار. سا سير ابسوليومون واللي راحوا مفتشين مركزيين يقال بانهم من اعلى مستوى في الدوله الجزائريه. يعني ما لازمش ايضا اليوم نفطنوا شويه الراي العام ونفطنوا ايضا الدوله الجزائريه والمسؤولين تاع الدوله الجزائريه اللي وضعوا هذه اللجنه. يا جماعه بالك راح يسكتوا الحاله، وريوا لنا النتائج تاع اللجنه هذه. الى الناس غلطت
لازم تقولوا لنا شكون يغلط. وإلا هذه اللجنه لقات بلي كل شيء على احسن ما يرام، نقول لهم يعطيكم الصحه، تبارك الله فيكم، اللي كانوا يسيروا بطريقه ممتازه. لكن انه الناس تحط لجنه تحقيق باش تبحث وتدقق في المشاكل الماليه، لانه كاين يقال دوك باش ما نبقاوش في يقال، كاين خروقات ماليه كبيره جدا، ماهيش حاجه تاع 100 مليون و200 مليون، ملايير تاع الاموال لم يظهر لها اي اثر على مستوى سواء هو قال لك التدقيق على مستوى الاتحاديه، على مستوى الرابطه المحترفه كامل. ماذا بينا نعرفوا النتائج. Par exemple, la Ligue interrégion, il y a une année, ils n'ont pas adopté le bilan moral et financier. L'Assemblée générale n'a pas voté le bilan moral et financier. نبداو من لافاف لا يعني نعطيك اكزومبل. مثال. يعني اكزومبل، ومن بعد داروا كوميسيون دونكيت على لا جيستيون تاع لا ليغ انترريجيون، وراهم لي ريزولتا ما كاش، اي بورتون اي نون با ادوبتي. شوف هي نورمالمون هاد المحققين لازم تكون عندهم لا كاليتي دونكيتور، سواء دي كوتي جوريديك ولا دي كوتي دو. هما قال لك مجموعين، هما ماشي شخص واحد، راحوا تقريبا مجموعه من الاشخاص اللي يعرفوا مثل هذه الامور. نورمالمون اللي راهم في الام جي اس، نورمالمون لا كاليتي تاع ان كادر دو ام جي اس جو بونس با تكون عندها لو كوتي جوريديك. كيما دوك رضوان، كيما دوك راهي كيما نقولوا دوك التريبيونال اليوم، كيما يقول لك افير تريبيونال سبيسياليزي ايكونوميك، تسمى مختص في هذه الامور. راك رحت البيت القصيد، يعطيك الصحه، رحت البيت القصيد. اذا خرجت هذا، وحنا نبحثوا على كل حال على مستوى وزاره الشباب والرياضه، سنبحث لانه قيل لنا الكثير حول هذا التقرير، سنبحث جيدا للحصول على معلومات، واذا وصلنا على المعلومات راح ننشرهم في قناه الهداف. يجب على العداله ايضا، اذا كانت امور في خروقات ماليه لازم تروح للعداله، والناس اللي دارت لازم تروح للعداله، لانه هذه مثلا نسمعوا حمله شويه باللي لا، لازم كل واحد ياخذ حقه. ما لازمش ننسوا الناس فيما حدث في السنوات الماضيه على مستوى التسيير. اللي يسير مليح نقولوا له يعطيك الصحه، واللي ما سيرش يجب ان تكون فيه العقاب. اذا ما كاش عقاب رانا ماني با سورتي دو لوبرج. سالي بن شيخ، ما رأيك في عدم الإعلان لحد الآن على نتائج هذا التحقيق والتدقيق المالي؟ يا أخي تكلمت لك عليه وقيله في الميسيون اللي فاتت وين قلت لك أنا ما نامنش بهذا الشيء. عندك الحق، أنا ما نامنش بهذا الشيء، لأن قبل هذه كانوا دي زوديت تكلمنا عليهم وما نداروا والو مدة سنوات، واللوديت الأولى اللوديت الثانية صارت في لي كلوب ما كاين والو، ولهذا انا ما نامنش خلاص. ما راكش متفائل؟ ما نامنش فيني خلاص. وكما ما قعدوا هكذا نخليوها هكذا وما كاش. واش تحب ندير لك؟ واش دير لي أنا كاين حاجه واحده، انا واش نعرف، ما نعرفش بزاف، ما نعرف شويه برك. انا نفهم حاجه، كاين القانون يطبق على الجميع، هنا ما كاش قانون يطبق على الجميع، دوك ما نامنش انا يعني سيمون دروع ما نامنش. لو كان انا جيت وزير الشباب والرياضه ما يعجبنيش الحال كي نسمع كلام كيما هكذا. مزيان اللي ما تجيش وزير شباب والرياضه، مزيان وقعد معايا انا. سي با بوسيبل. ما نقدرش نقولوا ما يكون والو اشاك فوا ما يكون والو، ستادير ça veut dire qu'on est en train de nous prendre, ça veut dire qu'on est en train de nous prendre pour des imbéciles, c'est ça? On pense que on peut tout gober. Non, il y a une enquête, il y a des conclusions. انا شفت une commission d'enquête في فرنسا خرجوا les conclusions والبريزيدون de la fédération il a bougé. ولكن في الجزائر les choses ne bougent, non seulement les choses ne bougent pas, mais ceux qui ont commis des délits, j'allais dire des délits, ils ne sont pas inquiétés. وهذا c'est un problème grave هذا في هذه البلاد رشيد. وانا قلت لك بلوتو علي اسماعيل انا وسمنا عليه السي خلاص دوخونا احنا دوخوك. انا يا طرح عليا سؤال رضوان، انا فهمت تاخذ بار اكزومبل في سوناتراك قالوا لنا شحال من لوديت، وقيلا زوج ولا ثلاثه، زوج زوديت كانوا في مديريه الجزائر. كاش ما شفتوا لحد الان ما كاش خلاص. دوك وليت ما نامنش انا في الفيدراسيون، شفنا واش صاير العجاب اللي هنا هذا يحكم في هذا وهذا اللي هنا ما يحكمش، العجائب صاير. ولكن انا ما نامنش خويا. عليه شفنا في قطاعات اخرى ويا يو دي كوميسيون دونكيت وشفنا رؤوس طاحوا صح. لماذا القطاعات الاخرى لماذا؟ وفي الرياضه لا. انا هذه اللي معاها انا اسكي مارشي في الرياضه. انا قلت كلمه ما سجلتهاش،
قلت لك القانون يطبق على الجميع. هنا تطبق القانون على هادو ملاك تكلموا عليهم في قطاعات اخرى. في الفوتبول ما كاش ماهوش يطبق القانون. كي ماهوش يطبق انا ما نامنش درك هذيك تقول لي داروها ويقول داروها اونكات دي جون كومبيتون كدا ما نشكش في هذه الكومبيتونس. على بالي كاين المستوى هادو لي جوج وهادو ما عندهم قيمه وعندهم مستوى كبير وداروا الاخر تاعهم من بعد تحبس. انا ما نامنش. انا نتاع وقتاش نامن كي نسمع كيما اليوم راك تهضر تقول لي والصرع او خرج شيء نامن بصح هكذا ما نزيدش نامن انا خلاص. واضح. نتمنى انه مثل ما حدثت في قطاعات اخرى في هذا البلد نتمنى خاصه انه السيد رئيس الجمهوريه في اخر تصريح له مع وسائل الاعلام كنا شفناه سي علي الصحفي يتكلم معاه قال له يا سي صحفي الا ما قنعتكش قول لي الا ما قنعتك. هذا رئيس جمهوريه ويتكلم مع صحفي قال له الا ما قنعتكش نقنعك خليني نعاود نزيد نكسبليك. هذا رئيس الجمهوريه ماذا بينا احنا قنعونا يا اخي اعطيونا نتائج تاع التحقيق الذي قامت به بعثه راحت الاتحاديه الجزائريه لكره القدم والموضوع راهو على مستوى وزاره الشباب وفي اتحاديات اخرى نعم ماشي غير في اتحاديه كره القدم تاع الافلام تاع كيما نقولوا حنا نتاع عنتر بن شداد وشيبوب دراكيلا وماسيست بالله فيك ان شاء الله بالله فكره جابها مليحه راهي عاقل. هاي الفكره وين راحت